እግዚአብሔር ተስፋ ምትወርሲ እንደይተአሚው አብ እግዚአብሔር ተስፋ ምትወርሲ እግዚአብሔር ተስፋ ምትወርሲ ዘተአማንዩ አሜን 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 ትበይዎ متقعيهم متلليهم آمين آمين نسان تتقعوا متلليهم متقعيهم بحاجة እግዚአብሔር ይመስገን አብ እግዚአብሔር ተስፋ ምግባር ሰናዩ ክብርን አምላክ ይሁን ተሐሉ أملاخي ترايو أبغى تسفى زجبر كله يحفرون آمين آمين أبغى تسفى زجبر كله يكسرون أملاخي إنك أنا وانسى أمامي نباها أملاخي لك آمين أملاخنا قتاما من أملاخي أبي እግዚአብሔር ተስፋ ዝገበረ ሁሉ ታይገውኝ ይሐፍርኒ እግዚአብሔር መስገን ተስፋና أبي እግዚአብሔር ንግበሮ እትናይ ተስፋ ዝኾነ አምላክ እግዚአብሔር መስገን ሻሎም ሻሎም ብሩካት كمل لكم سلام أملاك سلام كريستوس يبزح لكم سلام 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 لبيتكم سلام لحضركم سلام أملاك يبزح لكم بركات كتابير مسجن قويتا سنايو كان عبينا كان ودسينا كان زمرلينا سلا زقباو كتابير مسجن كتابير اتزرد أملاك كتابير يبارك تشفانا أب እግዚአብሔር ከውን ከለይ ትዝበለጨ እግዚአብሔር መስገን ሓደ ተስፋ ዘለዎ እግዚአብሔር መስገን እግዚአብሔር ጥራይ ተስፋ ንገብረሉ እግዚአብሔር ተኮይኑ ኣብ ዝኾነ ተዝገብር አምላክ ዝረድ አምላክ እግዚአብሔር መስገን ትናይ ተስፋ አምላክ እግዚአብሔር ምሳናይ ቆይታ ይባረክ እግዚአብሔር መስገን ሻሎም እግዚአብሔር ይባረክ እንዘመሪና ክብሪ ለአምላክ ይሁን አምላክና عبيب እግዚአብሔር عبيب تزرد أملاك تزبطح أملاك عبيب تزمسلو زي باللقويتا أبتطبو حدش زخونه قويتا دنكن مستنكرن زيقبر قويتا مسانا እግዚአብሔር مسكن يسوس كريستوس تمانن لومن نسونتايو هياوي تمانن لومن هياو زخونه قويتا مسانا سلا زخونه እግዚአብሔር سمو بروخي እግዚአብሔር مسكن سمو بروخ زخونه قويتا دما كنودسو كنعبيو كان العلوينا እግዚአብሔር يبارك أملاكنا عبيب تأملاك حقي تزناقف تزبطح أملاك كل زخونه لنا قويتا እግዚአብሔር نسو هياوي እግዚአብሔር مسكن بو توكلنا دما أين حفر لينا سوري بو توكلنا دما أين حفر لينا أملاك تزرد أملاك تزبطح أملاك مسانا سلا زخونه እግዚአብሔር يبارك ردائناي قويتا يبارك تردا زخونه قويتا زي حفر أملاك مسانا سلازخونه سمو يبارك እግዚአብሔር مسكن يسوس كريستوس قويتاي هاليلويا تناب حق زبل زمرحنا እግዚአብሔር مسانا سلازخونه كبرنا سمو يكون እግዚአብሔር أملاك حقي تزناقف أملاك زبطح أملاك يسوس كريستوس جمال الله من نسون تايو
ሕያዊ ክብርን አምላክ ይኹን ስለዚህ ብዝማሬ ክንዝምረሉ ኢና ንጎይታ ስለዚህ ግብኦ ማለት እዩ ክብርን ስሙ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ክብርን አምላክ ይኹን Amen, amen, hallelujah. Jesus. Amen, hallelujah. Adik sever kesfalık varsa kendey semayu, kendey semayu, kendey semayu. Abik siamer tesfamik warsi kendey ta'amiu Abik siamer tesfamik warsi Tsubobiu Abik siamer tesfamik warsi Zeta amameniu Zeta amameniu Amen say ክብርን ስሙ ተስፋና ኣብ እግዚአብሔር ንግበሮ ጌታ ይባረክ ኣብ እግዚአብሔር ዝተኣመነ ህዝቢ እንታይ ተስፋ ኣለዎ እግዚአብሔር ይመስገን ይርከበሎም متسجعيوم آمين متسجعيوم متسلليوم شكونا أملاك እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ወይታይ ስለዚህ በዚህ መዝሙር እንዳስተንተና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ غيبك منك له لا تيدر بيه وكلك له الله غيب لك منك له قد اسفى زجبر كله يكسروه قد اسفى زجبر كله يكسروه أملاغي يملك أنا وانت أمامي لباغا أملاغي يملك آمين هاليلويا زتا أمامن أملاك تزفوش أملاك تزبتح أملاك يسوس كريستوس بيتك هاليلويا كبرنا سمي يخون نزم أزمر نستنتنو كبرنا أملاك Kendey senayu Abik siabir tesfamik barsi Kendey ta'amiu Abik siabir tesfamik barsi واتبغيو سابت كرسي زدت أمامليو سي يسوس آمين آمين سمي يبارك جويتا كبلوم
مسقعيو مسقعيو ها مسقعيو مسليو مسليو سي هاليلويا سمي يبارك እግዚአብሔር መጽለሊና ዝኮነ ጎይታ መጸግዒና ዝኮነ ጎይታ ተስፋና ዝኮነ ጎይታ أملاخي ترايو تأمانلو فاتسفا زقبر كلهم حكرو فاتسفا زقبر كلهم حيكسرو أنا وانت أمامي لباك أملاخي أنا وانت أمامي لباك أملاكي أملاكي لك آمين هاليلويا نتعامى من أملاك نسود سراء እግዚአብሔር ይመስገን هاليلويا آمين متأمامينا زخوانة قويتا نسود سراء እግዚአብሔር ይመስገን تمكحتنا زخوانة قويتا نسود سراء قويتا يبارك هاليلويا ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሽሙ ይባረክ ኢየሱስ ትንኩሉ ነገራትና ዘጸበቅ በቃ ንዘምራሉ እስከ ነገይታ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ ክብርን ለስሙ ይሁን ሻሎም ሻሎም ብሩካት እንኳን ደህና መጣኩም እግዚአብሔር አብይ ተስፋና ዝኮነ ጎይታ ትንጥምቶ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እቲ አብ እግዚአብሔር ተስፍቲ أبي زعبير تسفو زجبر هزب سنتين شبتي زعبير مسجد زعبير دمان تجبرو يردو قويتا يبارك تزرد أنا قويتا نود شينا إتمو حارج خانا قويتا خنا أبينا زعبير مسجد سلازي نقويتا أن حسبنا زعبير مسجد أبيتنا حسبنا يسوع كريستوس قويتاي كنزمر لينا شالوم بركات نقول حمد أخو زعبير أبي كل زخير كل زفلت أملاكي تسفانا أبي زعبير نجبرو زعبير مسجن كنود سينا كنعبينا قويتا يبارك كنزمرو لينا سلا زي منه سلا زي تسقب عبي سلا زخون زعبير مسجن يسوع قويتاي كبرنا سمو حجون كان ملخينا قويتا يبارك هاليلويا يسوع قويتاي Hallelujah, hallelujah. Amen. Jesus, hallelujah. Yerkayo Tiago Bodilun Nazirlo Tiago Bodilun Nazirlo Tiago Yenzirlo Tiago Yenzirlo Amen Luna Garay Sebo Yerkayo Tiago بدون نزلو نزلو بدون نزلو يا بلي ينزلو يا بلي بدون نزلو آمين يا بلنا نقول نجار ما تتسبق ويدا نقول نجار ما هاليلويا تتسبقنا جاهي ملعنا ويدا سيمو بروكي زعبير مسجن هاليلويا مسجن يا بارك ويتا
أبيك هاللويا أنا بجنة نوتكايو ترى مدري عين مايا تغفر فيكايو مثل رمضان أنا بجنة نوتكايو ترى مدري عين مايا تغفر فيكايو دوتون يقولون الصغار دوتي تقبر الأم دوتون يقولون الصغار دوتي تقبر الأم كسلتها وفاين ويتكايو سلواي كيركايو بتاي وسيدكا شكانا مليكايو Shine with kayo, shine with kayo. That's why Sigana melikayo. Luna garay, sabu girkayo. Hello, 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 hello. نجاري صبوا جركايو انتيالو بيلون نزبلو انتيالو بيلون نزبلو يبلي ينزبلو آمين يسوع هاللويا يبلنا بحكي እግዚአብሔር ሁሉ መልእል ማይ ስሙ ይባረክ ሃሌሉያ ክብርን ስሙ እግዚአብሔር አቢው ገና ሰሊም ካዮን እማኔ አሜን አሜን ይቡ ካዮን ነገር እንደገና ሰሊም ካዮን እማኔ Yo tu negere mai sate tada galti sabikayo lawit kayo negerati si enta bizh mai sate tada galti sabikayo lawit kayo negerati si kayo wit kayo Goodbye, Kayo, Ratsai was it, Skana Melikayo, Kayo, Kayo, Ratsai Louis Kayo, Murdatsai was it, Skana Melikayo, Skana Melikayo, Skana Melikayo, Skana Melikayo, Amen, Melikayo, Skana Melikayo. Sigana melikayo, sigana melikayo, sigana melikayo, sigana melikayo, sigana melikayo, amen. Sigana melikayo, sigana melikayo, amen. Sigana zmel amla, tarikna zlawat amla, menennatna zlawat amla. Jesus, sumi barak, hallelujah. Amen, amen, amen. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Kebrana amlak yekun. Yes, goyta ይባረክ ደጊመን ቋት ሐመጣሁም ቅዱሳን ህዝብ አምላክ እግዚአብሔር ይባረክ እትን ልሳናትና ምስጋና ዝመልኦ ጎይታ እግዚአብሔር ስሙ ብሩክ ታሪክና ዘቀየረ ጎይታ ስሙ ብሩክ እግዚአብሔር ስሙ ብሩክ ሁሉ ጊዜ እግዚአብሔር መስገን ዝተመስገነ ስም ዘለዎ ጎይታ ትልዕለ ሁሉ ዝኾነ ጎይታ ስሙ ይባረክ ሃሌሉያ እግዚአብሔር አቢዩ ታሪክና ዝለወጠ ጎይታ ስለዝኾነ ክብርን ስሙ ክንዝምረሉ ክንወድሶ ክንዕብዮ ስለዝግባአና ንዕብዮ ማለት እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ማንሎ ምንሱ እንታይ ህያዊ ክብርን አምላክ ይኹን እግዚአብሔር አቢዩ ማርከስ ሕጅውን እግዚአብሔር ሰናዩ ሃሌሉያ ክብሪ ንስሙ ይኹን
حدا قال كنببي بوغيرنا دما نجزابير كنمسغنا إنا قويتا يبارك زابير مسغن يسوس قويتا كبري نسميكم أب غلاطيا معرف حدا فقدي يسوس كريستوس قويتا معرف حدا كنببي مالتي غلاطيا فقدي 3-4 زلو كنببي زابير مسغن بوغيرنا دما نجزابير كنمسغنو إنا قويتا يبارك يسوس كريستوس دمان لو من نسنداي ياوي قويتا يبارك يسوس كريستوس قويتا تزيد تقب أملاخنا يسوس تقبني زابير مسجن يسوس كريستوس ياوي باركس كم ببيع غلاطيا معرف حدا فقدي 3-4 زلو زابير مسجن كم زيبن كاب زابير أبونان كافتي كم فقد أملاخنا أبونان كابزا حجي زلا كفتي علم مأنتي كندحن كدحننا بمخنيات حياتنا نجزار شو أحلفو زهبة يسوس كريستوس قويتانا تأجان سلامن مساقاتكم يكون نوء كابزل ألم نزل ألم كبر يكون آمين إلو زابير مسجن يسوس كريستوس قويتاي سلازك ألزي إن حسبنا مالتك زابير مسجن يسوس كريستوس قويتاي سلا حدياتنا حديات زخوانا قويتا سلا مرقمنا مرقم زخوانا قويتا حدياتنا كله زواسادة قويتا كبري يقبو زابير مسجن أبيت يقبو زابير مسجن يسوس كريستوس قويتا هاليلويا كل جزء سلام مسكالينا زابير مسجن نستنتن قويتا يبارك مقنعات أفت مسكالي عدانا خفيلو أفت مسكالي مرقمنا خفيلو أفت مسكالي هاليلويا نقراتنا كله تفت أما إلو زابير مسجن يسوس كريستوس قويتا سلازي حج 5 خوانا نحسبنا نقويتا خبري قبرك نهبوينا قويتا يبارك هاليلويا يسوس كريستوس جمال الله من نسونتاي هياوي قويتا نمسجنك كالونا يسوس كريستوس جمال الله من نسغة هياوي زيت الوات زيت غير أبو زيابير أبتأتبا حد سخون كا قويتا زيابير قويتا سراويت هاليلويا سلي مرقم سخون كا قويتا سلا حدياتك زيابير حديات سخون كا يسوسي هاليلويا نمسجنك كالونا نبارك كالونا نعبيك كالونا وعلتك بزيح قويتا محرتك بزيح زيابير هاليلويا فغرك بزيح زيابير هاليلويا يسوس كريستوس قويتا زي تبتب زي بتح هاليلويا زي مرمر زيابير مسجن محرتك زيابير فغرك زيابير أبو نمسجنك كالونا قويتا يسوس قويتا زي تلوات زيابير مسجن زي تكاير قويتا هاليلويا كبري نبك كالونا أبيت نهبك كالونا زيابير سلازي قبعك قويتا يسوس كريستوس عبي سلازي خوانك زيابير قويتا سراوي فقري سلازي خوانك زيابير نمسجنك كالونا حتى زردعك أنا قويتا نفسنا هاليلويا زملتك يا قويتا هاليلويا كم مفن ترى هاليلويا زملتك يا قويتا زيابير كابتش ألمات زملتك يا قويتا تاريخنا زغيرك قويتا سمك بروك زيابير هاليلويا نمسجنك كالونا وعلتك محرتك حبيب زيابير أبو بشم يسوس كريستوس أو هاليلويا هزيك عبي زخوانك قويتا زيابير بعبيتك عبي زخوانك زيابير بمحرتك عبي زخوانك زيابير بأملاخنتك عبي زخوانك زيابير هاليلويا كبر وشان نملك كالونا أبو يسوس كريستوس مال الله من الصحياوي كبري قبعك أبيت قبعك زيابير قويتا سراويت هاليلويا نمسجنك نوارخك نودسك كالونا سلاز قبعك زيابير أبو بشم يسوس كريستوس هاليلويا ويسوس حبيبك تمسك قدوسيخا تمسكن لعل كل إخا تمسكن ويسوس تمسكن نمسكنك كالونا مننتنا زلوتك قويتا أدراشانا زلوتك قويتا قنقانا قنقام سكانا زقبرك قويتا أبو بشم يسوس كريستوس هاليلويا برهانك زبرحكنا قويتا زيابير نسخاتكم شي برهان علم إيهم إلونا جابير مسجن كابت برهانو زتلا على جبرهاننا قويتا جابير شو ميبارك هاليلويا ببرهانو دماس برهان ري تتحيفو بات برهان ناك جابير برهان نري يسوس كريستوس قويتا هاليلويا تبرهان كنكون زفتوه يسوس كريستوس قويتا سخاتكم مدريكم ببلنا تاو كنكون زفتوه قويتا مقرات كنكون زفتوه قويتا هاليلويا بتناتو مقرت جابير زمكرنا بتناتو طعمي زطعمنا جابير هاليلويا شمو بركي هو يسوس عبيك أبونا مسجنك كالونا
سلات زي ودا محرتك سلات زي ودا تقاها سلات زي ودا حاليتك جابير أبو أبيخا أبو هاليلويا برهان تقبر أملا تاريخ تلوت قويتا مننا تلوت قويتا جابير ويسوس تمسكن أبو تمسكن كفقرك زتشل عليه كم محرتك زتشل عليه كم كألنتك زتشل عليه جابير قويتا سراويت أبو نمسكنك كالونا زيت تسقب زيت منو قويتا يسوس نسخات ريكا هاليلويا يسوس كريستوس قويتا وكل وين الناف مسكن كله يسوس كريستوس قويتا هاليلويا تمسكن قويتا تبارك قويتا كبري نبيك كالونا جابير زيت منون زيت تسقبن أملاقيقا أبتصبح هاليلويا يسوس حدش جابير مسكن أي لمدني قويتا يبارك اتي أبخراس هاليلويا زمالالس اتي أبرختي زمالالس جابير مسكن يسوس كريستوس سنتايو عبي هاليلويا جابير عبي هاليلويا بعبيتو زي دفر بقرمو زي دفر جابير يسوس كريستوس عبي أبو كبرنا بكالونا جابير قويتا سراويت توديسو زي تسقب أمسجنايو زي نمنو زي نتسقبو يسوس هاليلويا سمو يبارك جابير نسو قدوس جابير مسكن هاليلويا كلهم ملاك دموع استيبلو قدوس قدوس يبلو تقرمي أشح جزي أشح ألاف جزي ألاف دموع قدوس يبلو قويتا كله زجزئو جابير مسكن كله سجدلو جابير يبارك كله زفرها يسوس كريستوس تراي جابير مسكن يسوس كريستوس قويتا أبو تمسكن تبارك هاليلويا تيوز هابرنا قويتا جابير مسكن تنيوتنا هاليلويا كابتف أزر حنا قويتا شمو برخي جابير يبارك أبو تمسكن تبارك هاليلويا عبيخا يسوس كريستوس قويتا دنجت زركب أملاك تاريخنا زغير قويتا شمو برخي مننتنا زغير قويتا شمو برخي اتخيل توعنا يو هاليلويا توعنا قويتا شمو برخي يسوس كريستوس قويتا هاليلويا يسوس كريستوس قويتا تناي دنكي أملاك هاليلويا تناي محرت أملاك هاليلويا يسوس كريستوس قويتا يسوس تقولو هاليلويا أدماسنا تزخوانا تقولو جزءاتنا تزخوانا هاليلويا ولدي كبلكا سكابي زخوانا لكا جزابير مسكن يسوس كريستوس قويتا سمو يبارك قويتانا مسكنا كالونا نبارك كالونا سلات زي ودا محرت كان سلات زي ودا فقرخان سلات زي ودا حليت كان سلات زي ودا هاليلويا جابير قويتا سراويت لو هات كان تمسكن نمسكنك نباركك هياويخا او يسوس او هاليلويا يسوس كريستوس قويتا جابير نسو عبي هاليلويا تمكحتنا زخوانا قويتا تزمكحسي بجابير يمكح إلو جابير مسكن تمكحتنا قويتا قويتا يبارك هاليلويا تمكحتنا زخوانا قويتا تحيلنا زخوانا قويتا جابير مسكن يسوس كريستوس قويتا سمو يبارك هاليلويا جابير تقويتا حيلي تتحيف قويتا يبارك يسوس كريستوس قويتا جابير تقويتا حيلنا قويتا يبارك أبرك تبوتا دموان تاي قبرنا يمارا لسرنا يسوس كريستوس قويتا تحيلنا زخوانا قويتا تي هاليلويا مدحانينا زخوانا قويتا جابير مسكن تقويتا هيوتنا زخوانا قويتا قويتا تمسكن كبارك عبيكا قدوسيكا توديسكا زي تتسقب قويتا يسوس هاليلويا تمسكن تبارك تودس هاليلويا هاليلويا تمسكن يسوس كبرنا عكا يكون هاليلويا او تمسكن يسوس تبارك يسوس حبيكا عبيكا قويتا عين من وكان انت اقبكان قويتا هاليلويا تدنك ازخوانا قويتا بكان سمي بارك يسوس كريستوس قويتا كبرنا سمي يكون أملاخنا عبي تقاب تفاز زدبجونا قويتا اتي تاريخنا زلوت قويتا بهيوت نبارو جبالنا اكزابير مسكن هيوتو زهابنا قويتا سمو بروخي زي منو زي تسقب انتلو قويتا تراي أبتأد سبوا حدش انتلو اكزابير تراي كبرنا أملاك يكون اكزابير عبي قويتا يبارك اكزابير انتاين نشوف سنايو هاليلويا محرتو دما نزال ألم ينبري كبري ما أملاك يكون محرتو نزال ألم زنبر حجون بقالو انتخن قبرينا
ጎይታ ይባረክ ሸር ክንገብርና ጎይታ ይባር Yes, hallelujah. ክብርን ስሙ ኢየሱስ ክርስቶስ ያው ሃሌሉያ አባ አምላክ ምንማሎ ከምዝናተይ ዝተገብረሉ ሰናይ ምንማሎ ከምዝናተይ ዝተገብረሉ ሰናይ እግዚአብሔር ሲ ናዓይ ሰናይ ነገር ገይሩለዩ እግዚአብሔር ሲ ናዓይ ንቤተይ ሰናይ ነገር ገይሩለዩ ምንም አሎ ከምዝናተይ ዝተገብረሉ ሰናይ ምንም አሎ ከምዝናተይ ዝተገብረሉ ምሕረት እግዚአብሔር ሲናዓይ ንቤተይ ሰናይ ነገር ገይሩለዩ እግዚአብሔር ሲናዓይ ንቤተይ ሰናይ ነገር ገይሩለዩ ምንም አሎ ከምዝናተይ ዝተገብረሉ ሰናይ ምንም አሎ ከምዝናተይ ዝተገብረሉ ምሕረት እግዚአብሔር ሲናዓይ ሰናይ ነገር ገይሩለዩ እግዚአብሔር ሲናዓይ ሰናይ ነገር ገይሩለዩ ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ ክብርን ስሙ ንዓና ንቤትና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ አታዝራሐን ጋዝስ መኒ ከማካ ጽሑፋሎ እግዚአብሔር ይመስገን ስለምታይ በደም ክርስቶስ ስለስተዓደካ ጎይታይ ይባረክ ወጋካ ዓቢ ስለዝኾነ بورقن برورن ስለዘይኮነ እግዚአብሔር ይመስገን አማንም እንታይ አይትርከብኒ እግዚአብሔር ይመስገን ትብክርስቶስ ዝዳሐን ህዝቢ ክቡር እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ጎይታይ ስለዚህ ከማና ሰናይ ዝተገብረሉ ከማና ምሕረት ዝተገብረሉ የለን እግዚአብሔር ይመስገን እንተ ወደስናዮ አይገርምኒ እግዚአብሔር ይመስገን እንተ ሃሌሉያ እንተ አበናዮ አይገርምኒ ስለምታይ ሰናይ ስለተገብረልና ምሕረት ስለተገብረልና ጎይታይ ይባረክ ታሪክና ስለተለወጠ ሃሌሉያ መንነትና ስለተለወጠ ጎይታይ ይባረክ ኢየሱስ ጎይታይ እግዚአብሔር ዓቢ ክብርን ስሙ ሃሌሉያ አነ መኔ ቤቴ ከንታያ ክሳብ ክንዝ ሰሐረካ ክሳብ ክንዝ መረጥከ ኢየሱስ ጎይታይ ንሕና መኔና ጎይታ ክበርጨና ተዓብኩ እግዚአብሔር تزي مرمر أملاك تلعله كل شخنا أملاك يسوع كريستوس كويتاي ولدي كبلك يسوع كويتاي نستندنا مبروكات كبرنا اسمه سناي تجيروا لناي كبرنا أملاك يكون تبي ما نم زيرك بجنزة بلول بخبر نجار زيرك بدم يسوع جنت عديك واجاك كبر كوينو بزابير مسجن من النت كتلويتو بزابير مسجن إذا رئيس أقولي كبرنا أملاك نقولي أنا مسجن ومالتي كبرنا قويتا يكون بتستجبرلنا محرت بتنايزل العالم هو زرقنا نقويتا خنا نلقو نسوق لنا أنا إكسابي يبارك يسوع كريستوس قويتا هاللويا هذا جزين هوارات كم زيلهم قويتا رنا والله يكون تمرتن تأمرات مقباركم سي أنت تحقوا سيلهم تيدا إلو أفسميات سمكم سلسة تحفش بوبها بالكم تحقوا سيلو ስለዚህ አብ ሰማያት ስሙ ተጻፈ ህዝቢ በወኩ ሕጓስ ኩሉ ጊዜ እግዚአብሔር ድማ ክውድሶ ይግባ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኩሉ ጊዜ ከዕብዮ ይግባ እግዚአብሔር ይባረክ ስለምታይ ካብ ዛዕብ ምሕረት የለን ካብ ዛዕብ ተአምራት የለን ጎይታ ይባረክ እቲ ተአምራት ዝገብሮ ጎይታ ባህሪ ይኮይኒ ዝገብሮ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ ባህሪ አምላክ እንታይ ፈውሲ ባህሪ አምላክ እንታይ ሃሌሉያ ምጽናይ ባህሪ አምላክ እንታይ ፍቅሪ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ካው ሕልፍ ዝበለግን ናይ ዘለዓለም ህይወት ተረኺብካ ተዛዓበየ ተአምራት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ብኡኹን ሕጓስ ብኡባህ ክብለና ኩሉ ጊዜ ኣብ ጸጽባህን እግዚአብሔር ክንውድሶ ኣብ ጸጽባህን እግዚአብሔር ክንዕብዮ ይግባአና እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ጎይታይ ክብርን ስሙ እግዚአብሔር ሰናይ ሃሌሉያ وحقي سناينتون محرتون نايزابير لوهاتو نايزابير فقري جابير هاليلويا ايوداني زابير يبارك سلازي من الله كمان سناي استجبرلو من الله كمان محرز استجبرلو ابقد ما املاك ما قوس زرخبك حزبيكا زابير يبارك مخنياتو محرت جبرلك كل غويتا نزل عالم هيوت كده تبكى كل غويتا ما قوس بزحيل كالو
كبرنا أملاك يكون ስለዚህ በዚህ ጥራይስ እሁሊ ንጎይታ ከነምልኮ በዚህ ጥራይስ እንታዩ ሃሌሉያ እሁሊ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ጎይታይ ሃሌሉያ ስለዚህ ምን አለው ከማና ሰናይ ይስተገብረሉ ምሕረት ይስተገብረሉ ክብሪ ናአምላክ ይሁን ኢየሱስ ጎይታይ ይባረክ ሃሌሉያ ዋው ሰይ ጎይታ ተመስገን ተባረክ እናተረዳአና በቃ እናተረዳአና እግዚአብሔር ከነምልኮ እናተረዳአና እግዚአብሔር ከነዕቢው ይግባአና ክብሪ ንስሙ ይሁን እግዚአብሔር ዓቢ ካብቲ መስቀል ሎሚ እንታይ ንከውኝና አይንወፅን ኢና ጎይታ ይባረክ ምክንያቱ ክንጅምር ከለና ኣብ ገላትያ ክብሪ ንኣምላኽ ይሁን ከምብቦ ዝፀንሓኩ ጎይታ ይባረክ ኢየሱስ ጎይታይ እቲ ክንፅሊ ቅድሚ ምፅላይና ከምብቦ ዝፀንሓኩ ከምብበልኩም እዞም ሕጂ ዘይመፃኹም ምድሕሪኡ ናብቲ ትምህርትና ክንኣቲና ጎይታ ይባረክ ምክንያቱ ስለ መስቀል ዝተተሓዘ ስለ ዝኾነ ምዝ ሕጂ ትምህርቲ ሃሌሉያ ነዳልዎ ክብሪ ንኣምላኽ ይሁን ኢየሱስ ጎይታይ ምክንያቱ መስቀሉ ኣብ ፀፅባ ሓድሽ ኩሉ ግዜ ማለት እግዚአብሔር ይመስገን ምድሓና ክንዝክር ከለናስ መስቀል ኢና ክንዝክር ዝግባአና شيخ أتحكي مالتي مسكال كذكر كلها توعلت إجزابير ذكره إجزابير يبارك يسوع قويتاي تفقروا تلوهاتو تمحراتو تتأجوا كل نجارو تتحتنوا بك إجزابير مسكال عبن كارلو سافكيرونا عبن كارلو سي تحتي له إجزابير يبارك يسوع قويتاي لازم إجزابير سمو يبارك انتهينا هنا جنبيرنا قبلنا أملاك يكون كم ببيع غلاطيا معرف حدا فدي 3-4 مالتي كبري نأملاك يكون كم زيبل كاب እግዚአብሔር አቦናን ካብቲ ከም ፍቃድ አምላክናን አቦናን ካብዛ ሕጂ ዘላ ክፍእቲ ዓለም ምእንቲ ከድሕነና ኣብዚ ሕጂ ነስውዕለሉ ምእንቲ ከድሕነና ካብዛ ሕጂ ዘላ ክፍእቲ ዓለም ምእንቲ ከድሕነና ብምክንያት ኃጢአትና ንገዛእ ርሱ ኣሕሊፉ ዝሃበ ኢየሱስ ክርስቶስ ጎይታና ጸጋን ሰላምን ምሳኻትኩም ይኹን ኑ ካብ ዘለዓለም ንዘለዓለም ክብሪ ይኹን አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዘድሓነና ኢሉ ካብዛ ሕጂ ዘላ ክፍእቲ ዓለም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዝተበጀወና ዝመንጨለና ጎይታ ታሪክና ዝቀየረ ጎይታ እግዚአብሔር ይባረክ ንዑ እንታይ ይኹን ክብሪ ይኹን እግዚአብሔር ይመስገን ንዘለዓለም ክብሪ ይኹን ንዑ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በዚና ክንጽልይ ጸኒሕና ክብሪ ንኣምላኽ ይኹን ሻሎም ቅዱሳን እንኳ ደሓን መጻኹም እግዚአብሔር ይባረክኩም እግዚአብሔር ይሓልኩም ንስኻትኩም ቡሩካትኩም ክብሪ ንኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ይባረክ እግዚአብሔር ዓቢይ كبري نعملك باركة نافت تمرتنا دهان كونينا حجي كنسجرينا قويتا يبارك زيبير عبي كبري نعملك يسوع كريستوس قويتاي سامري أتيك الله ريك الله زيبير مسكن زي أشر قبر اللي أخذها كبري نعملك يكون غلاطيا نعرف حدا 3-4 غلاطيا نعرف حدا 3-4 هاليلويا سامري تسمع نتلقي زي أشر قبر اللي كبري نعملك يكون زي مجمرتنا يتقولت مالتي ورنا أملاك غلاطيا معرف حدا فقد 3-4 شر قبر علي بروخات يسوع كريستوس قويتاي هاليلويا أتيخنا لكم قبرنا أملاك يكون زي غلاطيا معرف حدا 3-4 شر قبر علي كبري نأملاك يكون زي أبير واركن كنتقلي لا تنحناينا قبرنا أملاك يكون حجي مباركس نافت تمتنا كنحل فينا قويتا يبارك يسوع قويتا كله اتقال سندايو زتحزس لزغونه مالتي زتحزس حداي جابير يبارك كبري اسمو يكون يسوع قويتا يبارك هاليلويا كمبو بي هاليلويا لما انتي تمرتنا هاليلويا كاب قولسي معرف كلتا فادي شدشتا اغزابير مسكن تمرتنا لما أنتي قلسي معرف كلتا فقد شدشة بكريستوس ركب ملو هيواتي زبل اترستي زيابير يبارك تاكيلكن شرط تاكير كنالي زيابير يباركن أملاك بارك يا مبئي هاليلويا يا بكريستوس ركب ملو هيوات زبلنا زيابير مسجن بكريستوس زركب مولي هيوات قولسي زيابير مسكن معرف كلتا فادي شدشتا كان ببي كبرنا أملاك انتا يزبلنا داقيم لكريستوس يسوس قويتا إيو إلكم كابت تقبلكمو بو نبارو كامتي زتمهاركمو أبو تسريتكم تهانيتكم بمسكانا ملئكم أب امناتكم
ጽንዑ ይብለና እግዚአብሔር ይመስገን እንታይ ዝብል ዘሎ ሕጂ ነቶም ዝተቀበልናዮ እንታይ ይብለናሎ ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃሌሉያ ደግም ንክርስቶስ ኢየሱስ ጎይታ ኢልኩም ካብ ተቀበልክሞ ብኡ ንበሩ ካብቲ ዝተማሃርክሞ አቡ ከምቲ ዝተማሃርክሞ አቡ ተሰሪትኩም ተሃኒጽኩምን በምስጋና ኢሉ እግዚአብሔር ይመስገን ተሰሪትኩምን ተሃኒጽኩምን በምስጋና መለይኩም አብ እምነትኩም ጽንዑ ይብለና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ይባረክ ስለዚህ አብ ክርስቶስ ክንስረት በምስጋና ሃሌሉያ እንተ ክንከውን ክንመልእ በእምነት ድማ ክንጸንዕ እምዕደና አለው ብዙ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ኩሉ ጊዜ አብ እግዚአብሔር ታይ ዘሎ ምስጋና ክብርና አምላክ ይሁን ብድሕሪኡ ካንታ ኢሉን እምነት በቃ አብ እምነትና ድማ ጽኑዓት ክንከውን እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እምዕደና አሎ ጎይታይ ይባረክ ብመን በቲ በክርስቶስ ዝተማሃርናዮ እግዚአብሔር ይመስገን አው ክንጸንዕ ሃሌሉያ ካብ እምነት ናብ እምነት እናወሰኽና እግዚአብሔር ይመስገን ክንዓቢ በምስጋና ኩሉ ጊዜ ለእግዚአብሔር ከነመስግነው በምስጋናኻ ሙሉአት በቃ ሁሉ ጊዜ ጸጽባህ ከነመስግነው እግዚአብሔር ይባረክ ቀጥሉ እንታይ ይልሎ ክብሪ ለአምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አብ ናይ ክርስቶስ ዘይኮነ አብ ባህል ሰብን አብ አተሐሳስባ እዛ ዓለም ዚያን ዝተሰረተ ኮንትነት معشاوي ዝኾነ ፍልስፍና ገይሩ ሓደኳ ከይምህረኩም ተጠንቀቁ ይብለና አፍትን ታይሉና አሎ አብ እምነትኩም ታይግበሩ ይሉና ጽንዑ ይሉና እግዚአብሔር ይመስገን እንደገና ካኒ እንታይሉና አሎ በዚህ በምስጋናኻ ምለው እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አብዘኻ እንታይሉሎ ካለ ሐሳብ ማለት ይብሉና አምላክ ይሁን አብ ናይ ክርስቶስ ዘይኮነ ይሉ አብ ናይ ክርስቶስ ዘይኮነ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ነስተውዕለሉ አብ ናይ ክርስቶስ ዘይኮነ አብ ባህል ሰብን አብ አተሐሳስባ እዛ ዓለም ዚያን ዝተሰረተ ኮንትነት ምዕሻዊ ዝኾነ ፍልስፍና ገይሩ ሓደኳ ከይምህረኩም ታይግበሩ ተጠንቀቁ ኢሉ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃሌሉያ እግዚአብሔር ባረክ ምነት አምላክ ይባረኪ ተባረኪ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃሌሉያ ገብረና አምላክ ይሁን ስለዚህ ታይዝ ምህረና ዘሎ ተቀዳማይ ሐሳብ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በምስጋና ክንመልእ አብ እምነትና ካብ እምነት ናብ እምነት እንተ ክንከውን ክንሳገር አብ እምነትና ድማ ጽኑዓት ክንከውን እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ምህረና አሎ ፍትላዓሊ አብ ተቀጽሉ ዘሎ ሐሳብ ካኒ ተጠንቀው ይብለና አሎ ጎይታይ ይባረክ በዚህ ናይ ዓለም ይሉ እንታይ ይሉ ፍልስፍና በቃ ሓደኳ ከይምህረኩም ታይግበሩ ተጠንቀው ብልምድ ሰብ በቃ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በተሐሳስባ ሰብ ካውስ እንታይ ይኩኑ ውጡ ይብለና አሎ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ ተጠንቀው ይብለና አሎ ምክንያቱ በዛ ዓለም እዚ ብዙሕ ነገር ስለ ዘሎ እግዚአብሔር ይባረክ ምክንያቱ ስለዚህ ቃሉ እንታይ ዘልየና ምምርማር ዘልየና ስለዚህ ቃሉ እንታይ ዘልየና ምንባብ ዘልየና ግዜ ዓዲኩም ከም ለባማት ተመላለሱ ክብለና ከሎ ሃሌሉያ ማንም መጭ ከይስሕበና ማንም መጭ ከይወስደና እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ምክንያቱ ካብ እምነት ናብ እምነት መታን ክንዓቢ ክብሪ ንአምላክ ይሁን አብ ክርስቶስ መታን ክንስረት እዩ ቃሉ ዝዛረበና ዝምዕደና ጎይታ ይባረክ ነትቃሉ ለትን መዓልትን እንተ መርሚር ከየግን ዝወስደከ ኃይሊ የለን እግዚአብሔር ይመስገን ዝምንዛዓከ ኃይሊ የለን ማለት እዩ ንኢያሱ እንታይ ይልወሎ ኣብ ምዕራፍ 1 ክሳብ 9 ዘሎ ማለት እዩ ምዕራፍ 1 ጽናዕ ትባዕ ይልወሎ እግዚአብሔር ይመስገን ጽናዕ ትባዕ ኔማን ንጸጋም እንታይ ትግበር አይተልግስ ይሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ኔማን ንጸጋም ምልጋስ አለ ማለት ካብ ጎይታ ተወጽኻ ስለዚህ ካብ ጎይታ ንኸይትወጽ እንተ ክትገብር ኣለካ ክትጸንዕ ኣለካ ኣብዚ እንታይ ይብለና ኣሎ ኣብ እምነትኩም ጽንዑ ብለና ኣሎ ኣብኻ እንታይ ይልዎ ጽናዕ ይልዎ እግዚአብሔር ይመስገን ኔማን ንጸጋም እንታይ ትግበር ይሉ አይተላገስ ይልዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሽዑ ይልዎ ብድሕሪው ቀንዓካን ክሰልጠካኒ ከምቲ ምስ ሙሴ ዝነበርኩ ድማ ምሳኻ ይሉ እግዚአብሔር ይባረክ ስለዚህ ይሉ መልስኻ እንታይ ይሉ ነቲ ቃለይ ስለይትን መዓልትን ኣስተንትኖ እዚ ኣብ ብሉይ ኪዳን ዝበሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ كبري نسمي يكون أبزخ أنت يبلنا له أب إمنتكم تصنعوا يبلنا له أبي أب قالوا أنت هنجبره يجبأنا كن مرمره جزء عدينا أنت هنجبر يجبأنا كن فلتو سلازي ما نمتيو كم زعنا كم زيك مالت يسوع كريستوس ويتاي سلازي بجوح مهراتات سلازلو أبزع على جابير مسكن نوعك تفلت أنت خوينك نتقالوا بدن بي أنت هتجبر يجبأك كتمرمره جابير مسكن كم لبام جزء عديك أنت هتجبره هاليلويا كتنبهو
ጊዜ ዓዲካ እንታ ትገብሮ ክትምርምሮ ይግባእካ እግዚአብሔር ይመስገን ማንም መጪው ከወስደካ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚ ከምኡ እዩ ዝብለና ዘሎ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ ከጥለ ከመይ ኣብ ሰብነት ክርስቶስ መለኮት ብምልአት ሓዲሩ ኣሎ ኢሉ ከመይ ኣብ ሰብነት ክርስቶስ ብመለኮት ብምልአት እንታይ ኮይኑሎ ኢሉ ሓዲሩሎ ንስኻትኩም ካኢሉ በትርእሲ ሕልቅነትን ስልጣናትን ዝኾነ ክርስቶስ ተመሊእኩም ኣለኹ በትርእሲ ለስኹም ዝኾነ እግዚአብሔር ይመስገን እንታይ ይብለሎ ርእሲ ሕልቅነትን ስልጣናትን ቶም ኣሕልኡና ዝብሉ ቶም ስልጣን ኣለውና ዝብሉ እግዚአብሔር ይመስገን ርእሲ ኩሎም ይሱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚ ብኡ ተመሊእኩም ኣለኹም ይብለናሉ ካብ ዝዓቢ ክብር ሎዲ የለን بكريستوس مملأ مالتي قليل كم زي كون እግዚአብሔር ይመስገን በውስጣችሁም አለሁም ይሉ ተመሊእኩም አለሁም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እግዚአብሔር አቢ ቀጥል እንዳይሉናል ክብርን ስሙ ይሁን ሃሌሉያ ከሙድማ ነቲ ሐጠተኛ ስጋኹምን ካባኻትኩም ብምቅንጣጥ ይሉ ኣብዚ ሕጂ ነሰውዕለሉ ከሙድማ ይሉ ሃሌሉያ ነቲ ሐጠተኛ ስጋኹምን ካባኻትኩም ብምቅንጣጥ ይሉ እግዚአብሔር ይመስገን ነቲ ሐጠተኛ ስጋና ካባና እንታይ ገይሮ ይጎይታ ቀንጢጥዎ እዩ ኣብቲ መስቀሉ ማለት እግዚአብሔር ይመስገን አንተ ወይ ከሙ ንብል ነርና በገላትያ ጎይታ ይባረክ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ዳይሉ ሃሌሉያ ክብርና አምላክ ይሁን ምክንያቱ ብዘለው መለከታው ምልአትሲ ሃሌሉያ እንታ ኮይኑሎ ይልና ብዝላዓለ ነስተውዕለሉ ከላይ ጊዜ ከምበበ ክብርና አምላክ ንስኻትኩም ካይሉ በትርእሲ ሕልቅነትን ስልጣናትን ዝኾነ ክርስቶስ ተመሊእኩም ኣለኹም ይልና እንደገና ካኒ ስጋኹም ኢሉና ቀጭሉ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ከሙድማ ነቲ ሐጢአተኛ ስጋኹም ካባኻትኩም ብምቅንጣጥ ካባኻትኩም እንታይሉ ብምቅንጣጥ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ብምቅንጣጥ ብኡ ተገዚርኩም ብኡ እንተኮይንኩም ብኡ ተገዚርኩም እዚ እቲ ብኢድሰብ ዘይኮነስ ብክርስቶስ ዝግበር ግዝረት እዩ ኢሉ እግዚአብሔር ይመስገን ነቲ ሐጢአትና ምስቀንጣጦስ እንታይ ገይሩና ገዚሩና بكريستوس بمؤمنكاس تخوين كاللك ناي كريستوس لبأتك الله ناي منفس قدوس لبأتك الله بمنفس قدوس تخوين كاللك حاتم كاللك تقدماي كده ابراهام هجي بجزرة كده هيبو نيرو ايكونا كلهم استجازروا دماني حزب املاك يبحالو نيرو تم زي تجازروا حزب دما انت يبحالو نيرو احزاب يسوع كريستوس قوي حجي اب زمن زخا انت يبلالو እግዚአብሔር ይመስገን እቲ ቢርሰብ ዘይኮነሲ በጽሑፍ ሰብ ዝተጻሐፈ ዘይኮነስ እግዚአብሔር ይመስገን በግዝረት ዘይኮነ በትናይ ስጋ ግዝረት ዘይኮነስ በክርስቶስ በመእማኒ ካንታይ ስካውን ልብኻ ዝግዘር እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ትኔ ሐጢአትና ስጋ ድማ እንታይ ኮይኑ ክርስቶስ ምስአመንካ እንታይ ከውን ይቅንጣጥ ማለት ይብላሉ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ቢርሰብ ዘይኮነ ይሉ እቲ ቢርሰብ ዘይኮነ በክርስቶስ ዝግበር ግዝረት ይሉ تبيرسب زي كونه بكريستوس يجبر جزرة إيو مخنياتو تا جزرة المنتهى متاع بيرسب إلو نبرهم بتجزريو تو هايبو سجاح جزر مالتي يسوع كريستوس ويتا استجزر دم كله كيدان كم زنبرو أب إسرائيل نرئي سيابير يبارك يسوع ويتا هجر ما بكريستوس زتجزر انتايو سيابير يبارك هذا العالم هو تركب مالتي ورنا أملاك يكون بيرسب زي كونه بكريستوس قبل علي كاف تحل كلمة سلطانات تجزء ولا على كل مش كونه قويتا زي بير مسجن كاو مالتي كبرنا أملاك يكون لازم انتهي له سب زي كونس بكريستوس تقبل بتمكأتو دموعي زي بير مسجن سوري يسوع كريستوس قويتا كبرنا أملاك يكون بتمكأتو مسؤول تقبلكم بحيل إتي كموتان زتنسو أملاك بمأمانكم دما مسؤول تنساكم أبز حجي نرأيه زغزارة وجنا حكي مالتي يبرنا أملاك يكون نسرو على له مخنياتو نكرشاش بمقبال كاسي انت يتكون تجزر تولد إجزابير مسكن كابي كابلا علي إجزابير يبارك يسوع كريستوس قويتاي كبرنا سوم يكون سلازي انت يلونا له كأجيلو كأني بتمكاتو مسؤول تقبلكم بحيل إتي كموتان زتنسو أملاك دما بمأمان دما مسؤول تنساكم بتمكأتو مسؤول تعبير ما يتعبير مسجد تبغى حيل إذا تنسوا أملاك كموتان دما مسؤول تقولنا تنسينا تعبير مسجد يسوع كريستوس قويتاي لازم نسخة نايتنسى ولودي خاملت تعبير بارك كبرنا أملاك يكون تنكريستوس زتقبل كله تقولني أفتمتو حبيري تعبير مسجد كم يجيب الزرنو
ኣብ ምትንስኡኻ ሓቢሪ ማለት ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ክብሪ ንጎይታ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብሪ ንኣምላኽ ይኹን ከጽለ ጎይታ ይባረክ ሃሌሉያ ክብሪ ንኣምላኽ ይኹን ናኣኻትኩም ኢሉሾ ናኣኻትኩም ያ ሶሪ ብምእማንኩም ድማ ምስኡ ተንሳእኩም ኣምላኽ ንብዘሎ ኣበሳና ሓዲጉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣምላኽ ብምእማንኩም ድማ ምስኡ ተንሳእኩም ጽባሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣምላኽ ንብዘሎ ኣበሳና ሓዲግልና ናኣኻትኩም ውን በኣበሳኹም በቲ ዘይተገዝረ ሓጢያተኛ ስጋኹምን ሞይትኩም ዝነበርኩም ምስ ክርስቶስ ያዋን ገበረኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታ ናኣኻትኩም ውን ምስ ክርስቶስ ተገይርኩም ኢሉ ህያውያን ገበረኩም ኢሉ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሞይትኩም ዝነበርኩም ናኣኻትኩም ተገይርኩም ህያውያን ገይርኩም ይብለናሎ ክብሪ ንኣምላኽ ይኹን ምክንያቱ ብመቱ ሞይትና ንብላሎና ብጥምቀት ሃሌሉያ ብትንሳኤ ድማኒ ተንሲእና ክንብል ጸኒሕና እግዚአብሔር ይመስገን ስለዚ ንዓና እንታይ ገይሩና ህያውያን ገይሩና እቲ ሃሌሉያ ኣብ ጸልማ ዝነበር ህዝቢ ኣብ ብርሃን ይርኢ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ነቲ ሙት ዝነበረ ህዝብ ድማ እንታይ ገብሮ ህያው ገብሮ ብምእማኑ ማለት እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ቀጭሉ እንታይ ይሉናሎ ክብርና ኣምላኽ ይኹን ጎይታ ሰማዩ ጎይታ ይባረክ ሃሌሉያ ምስ ክርስቶስ ያዋን ገበረኩም ነቲ ኢሉሾ ነቲ ብሕግታት ዝቃወመናን ዝበኣሰናን ዝነበረ ብኢድ ዝተጻሕፈ ጽሑፍ ዕዳ ደምሲሱ ኣብ መስቀል ሸንኪርዎ ኢሉ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ ብኢድ ዝተጻሕፈ ጽሑፍ ዓንቶይ ንብል ነርና ግዝረት ንብል ነርና እግዚአብሔር ይመስገን ንዑ እንታይ ገይርዎ ሃሌሉያ ኣብ መስቀል ተገይርዎ ሸንኪርዎ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሓንሳብን ሓዋር እንታይ ገይርዎ ሸንኪርዎ ጎይታ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚ ኣብ መስቀል ዘይተሸንከረ ሓጢያት ዘይተሸንከረ ድግምቲ ዘይተሸንከረ ኢየሱስ ክርስቶስ ጎይታ መርገም የለን ማለት ኩሉ እንታይ ገይርዎ ጎይታ ሃሌሉያ ሸንኪርዎ ጎይታ ይባረክ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚ እቲ ብክርስቶስ ዝኾነ ዕድኡ እንታይ ተወሲዱ ሓጢያቱ እንታይ ተወሲዱ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ካብ ሞት ናብ ህይወት ተኾይኒ ተሳጊሪ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ካብ ህይወት ናብ ህይወት ኣይኸውን ይማላለስ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚ ኮሚ ዝብለና ዘሎ ክብርና ኣምላኽ ይኹን ካብ ማእከልና ኣርሓቆ ኢሉ እግዚአብሔር ይመስገን ካብ ማእከልና እንታይ ገበረ ኢሉ ኣርሓቆ ነቶም ሕልቅነትን ስልጣናትን ኣጭዋሮም ገፊፉ ብላሎ ነቶም ሕልቅነትን ስልጣናትን ኣጭዋሮም ገፊፉ መስቀሉ ምስ ሰዓሮም ብመስቀሉ እንታይ ገይሮም ምስ ሰዓሮም ኣብ ቅድሚ ህዝቢ ኣሕፈሮም ኣብ ቅድሚ ህዝቢ ተገይሮ ሰይጣንን ምስ ሰራዊቱን ሓፊሩ ማለት እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እቲ ዕዳና ዝወሰደ ጎይታ ስሙ ብሩክ እቲ መንነትና ዝለወጠ ጎይታ ስሙ ብሩክ ነገራትና ህይወትና ዘጸብቅ ጎይታ ስሙ ብሩክ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚ እቲ ብክርስቶስ ዝነብር ህዝቢ እንታዩ ኣብ ህያው ኮይኑ ዝነብር ማለት እግዚአብሔር ይመስገን ምክንያቱ ምስ ክርስቶስ ሞይቱ ምስ ክርስቶስ ድማ ተንሲኡ ዕድኡ ኩሉ ድማ ኣብ መስቀል ተኾይኑ ተሸንኪሩ ይብለናሎ እግዚአብሔር ይባረክ ስለዚ ጎይታ ኢየሱስ እንታይ ገይርዎም ብግልጺ ተገይርዎም ኣብ ቅድሚ ህዝቢ ኣስተሓፊርዎም ይብለናሎ ትሰዓር ዝኾነ ጎይታ ስሙ ብሩክ እቲ ናይ ይሁዳ አንበሳ እቲ ክሰዓር ዘይካል ዝሰዓረ ጎይታ ኢየሱስ ጥራይ እግዚአብሔር ይመስገን ኣብ ሰማይን ምድርን ክፈትሖ ዘይተኻለ ንሱ ግን እንታይ ገይርዎ ፈቲሕዎ ስጉን እንታይ ገይርዎ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ታሪኽና ቀይርዎ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ኣብዚ ዓለም ኢየሱስ ጥራይ ክፈትሐካ ዝኽእል ኢየሱስ ጥራይ እንታይ ክገብረካ ዝኽእል ካብ ህይወት ናብ ህይወት ከሳግረካ ዝኽእል እግዚአብሔር ይመስገን ንሞትካ ክፈትሖ ዝኽእል ማለት እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብሪ ንኣምላኽ ይኹን እግዚአብሔር ዓብዩ ክብሪ ንጎይታ ይኹን ስለዚ ብብልዕን መስተን ብምብዓል በዓላትን ስርቂ ኣዋርሕን ሰብነትኩም ዝመጽእ ሓደ እኳ ኣይፍረድኩም እዚ ኩሉ ነቲ ክመጽእ ዘለዎ ጸሎት እዩ እቲ ናይ ብሓቂ ህልውና ዘለዎ ግና ክርስቶስ እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ እቲ ኣብ ብሉይ ኪዳን ዝነበረ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ብምብዓል በዓላት ዝተፈላለዩ ዝገብርዎ ዝነበሩ እንታይ ዝብል ዘሎ ጽላሎት ነቲ ክመጽእ ዘለዎ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ግን ናይ ብሓቂ ህልውና ዘለዎ ግናስ ክርስቶስ እዩ ይብለናሎ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ
كبري نعملك يكون أبلونك تمالا لستدليك تبكريستوس زي كون هزبي نكريستوس كقبله يجبا أبلونه متان كنبر نزل على متى هيوات متان كنبر كتابير مشجن عدو هاليلويا كله كم تشنكر فليتو نكريستوس كم نقل مدحانيو كقبله يجبا كتابير مشجن مخنياتو كل التحسابينا ننبب زلونا نتيب كريستوس زخانة كل انتايلو ولا بكريستوس زخانة هي وكوينيو كتابير مشجن يسوع كريستوس قويتاي هاليلويا عدو كله تقوينيو تشنكروا لي قويتا نكل عالم يشنكروا وجن انت كنقبر قبانا كنقبلو توم زي تقبلنا يا جابر يبارك يسوع كريستوس قويتا يبارك جابر مسجن كبري نعملك يكون اذا كل نتي تمت زلو تلالوتيو اتي ناي بحق هلونا زلو جنا كريستوس ايو جابر مسجن لذي تناي بحق هلونا زلو بكريستوس مقبالن نعنبينو قويتا مقبالن نعنبينو مجزاءن مالتي جابر مسجن يسوع كريستوس قويتا حدوكا حقي زي بلو تحتنا ملاكتي بزجبر أملكو نتعسب عوت أجدفكم إزي السب زي بتي زرخ برأي إن تمت عدغة كنتو زخانة سجاوي أتحساسبا زعبيئو إزي سب زي مستير إسي زخانة كريستوس ركب يبلون إلو بسابير مسجن سلازي كلتنا جاري بشان بجلو اتي بسجو هاليلويا كما تعدغ اتي بسجو هاليلويا بتحتنا زمسل زخايد إلو بسابير مسجن كاب كريستوس تفاليشي والحانت نجر جدا كم زي بلو مس كريستوس ركب كم زي بلو مس كريستوس ينجرنا الله مالتي يسوع كريستوس قويتاي سلازي السب بحقي زي كونسي بكريستوس بمؤمنن بتأجو تراين تخون زخل كتصدق زخل هيوات كركب زخل كم هيوات ناب هيوات كمالالس زخل مالتي بسابيري بارك يسوع كريستوس قويتاي كبري نعملك يكون أملاك نسون تايو عبيئو كبرنا أملاك يكون يسوع كريستوس قويتاي إزيلو كبرنا أملا السبز مستير السجخانة كريستوس ركب يبلون سبناتن جماعتن مجدات مو أسيرو زمجب رأسيو أملا كم ذهبو يعبيلو إما أرسلو كاب أتحسسوا زعلم زعلو اسمع أيوة سحجي كلا حسب بلنا الله مالتيو إما أرسي كاب أتحسسوا زعلم زع مس كريستوس مويتنا أنت خوين ناسي امبارسي كاب أتحساسبا زعلم زيا مس كريستوس مويتنا أنت قوين ناسي سلامتاي دا جينا كم النبابرة علم تنبرو سلامتاي نتي أي تحز أي تتنكي زبل حقي تجزئوا اللهم إلو كسيابير يبارك يسكويتاي سلازم مس كريستوس تدي حنكا بتأجو يكان تاي تكون تمالا لس كسيابير يبارك يسوع كريستوس قويته تتأجد ما نقول نتاي جبرك يخلك مالتي خبرنا أملاك يكون سلازم دايمكم سنتاي تجبر يزبزلو نفت حقي أيت ملاشو يبلالو مخنياتو اتي ذهبنا قويته زد حننا بتأجون بمحرتون تزيكوينو كابانا زمت سسي يلن إزابير يبارك إزابير مسجن سلازم يسوع كريستوس قويته دايلو لا أجيلو جبرنا أملاك يكون هاليلويا زبل حقي تجزء أيلو إذا حجزي بملؤ سب زحججو زمهارون سلزقنا إذا حجزي سب زحججون سب زمهارون سلزقنا يسوع كريستوس ويتاي سوري زمهارون سلزقنا مس زفت أمكايو حليفو إيو إذا سب بعلو بزفت أرو عمله حقي بزيبلو تحتنا سبنتن أبرتيو زقتس تحتنا سبنتن أبرتيو زقتس يسوع كريستوس قويتاي سبنت كأتعكا سبنت كيسوع كريستوس قويتاي هاليلويا يسوع كريستوس قويتاي أنا قويتا تزي تقبل كيوسي زغانا نجر أنت جبركا يسوع كريستوس قويتاي منم نجر تأمي كم زي بلو تنقويتا تتقبل دما نبحق خملاش كم زي بلو دما أبزي يمهرنا الله كسيابير يبارك لازم سبنت كا بمقطع زي كونس نكريستوس قبلك أفتتأجع من مللاس بوء بك بتحكي داي مقبال من مللاس كم تكريستوس زبلك أو من بار مالتيو يسوع كريستوس قويتاي زابير مسكن ناتكا جل نجر كي وسكا زابير مسكن مكنياتو يسوع كريستوس انتي نسو ملئ قويتاي بارك هاليلويا كبرنا أملاك يكون يسوع كريستوس قويتاي شو انتي لنا يا كبرنا أملاك يكون حكي بزي بلو تحتنا سبنت أبرتيو إزقادس ملكع تباب زلو حقيو ويلو تغكل
ኢየሱስ ክርስቶስ ጎይታ حق بزيبلو يلو እግዚአብሔር ይመስገን ሰብነቱን ታይ ዝገበር ይሉ ዝቀጽ መልክዕ ጥበብ ዘሎ ሕጊው ባህታ ስጋ ንምቅጻዕ ግና አይጠቅምን እዩ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እንታይ ዳይብል ነዚያ ንምዕጨዊ እንታይ ዝብል አብ ዮሐንስ ምዕራፍ 4 ተሪእና ዮሲ እግዚአብሔር ይመስገን አብቲ 24 እንታይ ዝብለና እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እቶም ሰግዱስ በሐቅን መንፈስን ይስገድሉ ይዝብለና እግዚአብሔር ይመስገን እቲ በመንፈስ ሰግድ ከም ዝበሉ ሰገድቲ ይድማ እግዚአብሔር ታይ ዝገብር ይሉ ዝፈቱ ይሉ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ይምበር بحق سبن بطباب سبن كنمالالس كم زيبلنا بكريستوس تقبلنا بكريستوس كنمالالس كم زلنا እግዚአብሔር ይመስገን ከምቲ ዝብለና እግዚአብሔር ይባረክ ከሙ كنمالالس كم زلنا ጌታ ይባረክ እግዚአብሔር ይመስገን ስለዚህ በሐቅን መንፈስን ድማ እንተ ክንገብሮ ከም ዝግባአና ክንሰግደሉ ከም ዝግባአና ኣብ ቃል አምላክ ከሙ ተጽሒፍልና አሎ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጌታ እንዳይብል ኣብ 10 إسرائيل 4 أنسي دايز بلنا أبو يلو كذابير مسجن كبرنا أملا كان ببعي كويتا يبارك أبي إسرائيل سلسان يوحنس 4 إسرائيل سلسان كبرنا أملا كيفون يسوع كريستوس بيتا يبو جيرنا دي مانتان كونينا كنا عاتينا كويتا يبارك انت هنا اتوم بحق سجدتي نبو بمنفسن بحق نسجدلو ساعات كتمهتيا نساكا حجيا يلو كذابير مسجن كويتا يبارك نساك أنت يلوا حجي إياه بلنا الله እግዚአብሔር ይባረክ አቦ ከም ዝበሉ ሰገድቲዩ እዩ ዝደሊ ከመይ አምላክ መንፈስ እዩ እቶም ሰግዱልካ በመንፈስን ሐቅን ሰግዱሉ ይግባ በሎም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እግዚአብሔር ይመስገን ስለዚህ እቶም ሰግዱሉ በሐቅን መንፈስን ሰግዱሉ ዳንበር ዝጋዊ ሕብር ዘለዎ እግዚአብሔር ይመስገን በትሕትና ብዝመስል በመላእክት ብዝመስል ሓደኳ እንታይ ግበርኩም ይሉ أي صحتكم إلى نجزير المسجد سلازي بتحتنا زمسل زي كونس بحق منفس نبو كنسجدلو زيابير المسجد أبودما كم زجبلو سجدتي كم زفتو رينا اللونا زيابير المسجد سلازي بكريستوس بحق منفس كنمالالس كم زلنا كبرنا أملا يكون مخنياتو أب مسكال كله نجر تجيولنا يقويتا شنكيروي نعدانا نمرجمنا محاتياتنا كله وسيدوي زيابير المسجد سلازي بحق المنفس كنسجدلو كم زلنا كبري نعملك يكون كم نايسب الطباب كم نايسب حبري كم نايسب تأزاز زي كونسي نجزابير بمفرح نجزابير بمتأمات نجزابير مسجد أبقالو بمنبار قويتا يبارك هاليلويا جزاء عدينا أو بممللاس نجزابير مسجد ناتنا حساب زيبلو ناي كريستوس حساب زلو وتراي بوك نمالالس كم زلناي أبز قولسي كم هرنا تانيهم يعرف كلتا شدشان يسوع كريستوس قويتا قالت يا دما أفتي لا تشولت زنببنا يوم نجزابير مسجد كلتيو زتت حزي كبري نعملك يكون قالت حدا 3-4 أنبيبيو نيرا زدما أبزي يوحنس 4 زنببنا يون كوميو بحق المنفس نمالالس بروخات እግዚአብሔር ይመስገን بتصقو كله نخلوينا እግዚአብሔር ይመስገን أبتتصقى حيل له أبتتصقى ጥበብ አለው أبتتصقى ቅድስና አለው أبتتصقى كله እግዚአብሔር ይባረክ ካብናትካ ሕብሪ ካብናትካ ጥበብ ካብ ናይ ሰብ ባህሊ ካብ ኩሉ እንታን ገብራለውና ካብዝናይ ዓለም ፍልስፍና እግዚአብሔር ይመስገን ክንወት ይባአና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ቃሉ እንዳይ ዝገብር ጀለብሚ ቃሉ እንታይ ናብ ሐቂ ዝመርሐካ እግዚአብሔር ይመስገን ናብ ሐቂ ዝመርሕ መንፈስ ካለውና መንፈስ ቅዱስ ምስ መጸ ድማ ይሉናምሽ ናብ ሐቂ ዘበለን ታገብረኩም ይሉ ክመርሐኩም እዩ ስለዚህ ህዝብ አምላክ በመንፈስ ቅዱስ ይና ንምራሕ እግዚአብሔር ይመስገን ትንጎይታ ተቀበለ ህዝብ መንፈስ ቅዱስ ይዝምራሕ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ መንፈስ ቅዱስ እቲ አነ ዝበልኩ ከዘክረኩም ይሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን ስለዚህ ተዘዘክር አምላክ ምሳና ስለዘሎ በሐቅ መንፈስ እንደማ ታይልከውን ንሰግድ ማለት ክብሪ ንስሙ ይሁን እግዚአብሔር አብይ ጎይታ ተመስገን ተባረክ ስለ ቃልካ ተመስገን ስለ ኃይልካ ተመስገን ስለ ከአልነትካ ተመስገን እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ጎይታይ መንነትና ከንፈልጥ ስለዝገበርካ ጎይታ ተመስገን ካብ ህይወት ናብ ህይወት ስለዘስገርካና ጎይታ ተመስገን እግዚአብሔር ንስኻ ዓቢኢኻ ሞ ተመስገን ዕዳና ሁሉ ሸንኪርካዮ ሕልቅነትን ስልጣናትን ረጊጥካዮም ጎይታ ብግልጺ አስተሓፊርካዮም ጎይታ እግዚአብሔር ስምካ ይባረክ ሃሌሉያ ስለና ሁሉ ኮይንካ እግዚአብሔር ዓቢኢኻ ኣብቲ ንሕና ዘይሓበርናዮ ንስኻ ግን ሃሌሉያ ይሕቢርካና ብሓቂ እሱ ዝሞቶ ንሱ ዝተዋረዶ ንሱ ዝተቀጽዖሲ
كله جيرولنا هيوتي بنا عب هيوت كنبر هاليلويا فتيو مننتو هاليلويا هيبنا عروخي إلونا إجابير مسكن ولدي إلونا إجابير يبارك سمي يبارك نا إجابير فقري كمي كويتا يبارك إجابير تاي وهابي كويتا يبارك يسوع كريستوس كويتا نمسكنك كلونا سلت لو هات كان محرت كان تمسكن سلت زي ودا هاليلويا حاليتك إجابير تمسكن كويتا تبارك تمسكن نلبنا سلت زارب كي كويتا تمسكن أبقالك 300 مفراي بملئات يكون لنا أبتصبح موسخ هنا لنا بيسوع كريستوس قويتا بشم يسوع كريستوس لا توسخنا تمسك أبو تبارك كاب كبري ناب كبري كاب عبيت ناب عبيت هاليلويا سلت لوج أنا قويتا تمسكن تبارك يسوع كريستوس قويتا مبارك سبلنا بهونس كسام ودات علم سي مسخهم يلنا قويتا يسوع أب ماتي وسوري كسام ودات علم يبلنا እግዚአብሔር ይመስገን يسوع قويتا تنودي ليسوع ود مزمور زخانة እግዚአብሔር ይመስገን يسوع ክርስቶስ قويتا يكومي كسام مودات علم مسانا انت يجبر قويتا كسام نخيد ناب قويتا ويدما قويتا كسام زمت مسانا እግዚአብሔር كل جزء مسانا مالت እግዚአብሔር ይመስገን كسام مودات علم دماس مساخم يلنا ስለዚህ እቲ ዘይ حد قويتا تمسانا زل قويتا هاليلويا اتاب تصبح ዝልውጠና قويتا ስሙ ብሩኽ ስለዚህ በይንና ይኮንና እግዚአብሔር ይመስገን መንፈስ አምላካ አሎና زمرح زمعد زتعنان منفسكا اللهم سانا نبحق زبلة هاليلويا زمرحنا سمي يبارك سلازي بيننا أيكوننا قويتا يبارك أبو تمسجن تبارك سلت أنا حنا جزية تمسجن سلك على تمسجن سلهلاونت كتمسجن سلت حاليت كتمسجن هاليلويا سلت زي ودع محرت كتمسجن تبارك أملاك حقي نسخة نبينك إكامو تمسجن نسخة نبينك هاليلويا عبي إكامو تمسجن جابير هاليلويا سوري بروكات يسوع قويتي سمي يبارك أملاك عبي بحقي إذا قال زي نستنتنو جابير مسكن عبز هون قال يو جابير يبارك يسوع كريستوس قويتي مننتنا زقلتو جابير مسكن مننتنا قلتلنا تاني مننتي جابير قلتو تاني أدانا كله كم زكفلو كن مهار تاني هنا جابير يبارك جابير يمسكن كله كاب كريستوس وتاجد كنتو خمس خوانا قبلنا تاني حق جابير مسكن يسوع كريستوس قويتاي مخنياتو سي بناي سب تزخون نيرو كريستوس ممتع أي مدليون نيرو كم سمايات أي ممتع نيرو جابير يبارك سلازيو سب كلو سلازي كل كريستوس كم سمايات متيو مالت جابير مسكن قد حننا هيوت كبنا من النتنا خلوت نزل عالم هيوت متان كنركب ورستي مسوق نكون جابير يبارك سلازي يسوع كريستوس قويتاي كبرنا أملاك من النتنا كنجرنا تانيه كبرنا قويتا توم نقويتا كم ناقلي مدحانكم زي تقبلكمو تاني مدحان معالتي حجية جابير يبارك يسوع كريستوس قويتاي كم ناقلي مدحانكم غيركم تقبلوه كبرنا أملاك يقول كم موت كم طفات كم تسلمات متان كتملتو جابير يمسكن من النتكم متان كل وقت جابير يمسكن من بارسي أبز عالم زت رئيسي أيقونن أب سماي ون منبر الله بزيابير مسكن دحر موت هيوت الله بزيابير يبارك أب سمايات جن انتاي زكاون شو يسوع قويتاي أبزن قويتا تزيت قبيل كايو هيوت أي تركب لك حنساب سبسي حنساب موت تسريع وبدحريكا فرد بلنا بزيابير مسكن جينا كي موتنا بهيوت كي موتنا كلنا نجزيابير تاين جبرنا نفلتو أبزب سفلتنا يو أب سمايات دما أسبنا نقبل بزيابير مسكن يسوع كريستوس قويتاي سلازي نسب حنساموت بدحريكا فردي تسريع له زلمو نكريستوس حضرهم اتوم زي تقبلكمو يسوع كريستوس قويتاي نكريستوس كم ناقلي مرحانيهم غيركم تقبلوا هيوت كتركبوا نفسكم عرفت تركب نزل عالم هيوت مس እግዚአብሔር متان كتنبرو እግዚአብሔር يبارك يسوع كريستوس قويتاي نسخاتكم بروكاتكم እግዚአብሔር يبارك أملاك سماي دما كأنا عالكم قويتاي يبارك تزقنا أملاك مساكم እግዚአብሔር ይመስገን ነገር ተጣድማ ልቦም ታይገብሪ ይከፍት ይቆይታ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በሽም ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ተመስገን አቦ በስተፋላሌ በሰዓት ዝድማ በሕማም በስተፋላሌ ሽግር ዝሐልፉ እግዚአብሔር ክትረድኦ
أب تأبا زلا نبسو إجزابير حركة وجع قويتا بشم يسوع كريستوس قويتا بيسوع كريستوس نحطهم ملسك تكون قويتا نتلونا قويتا قالك من ناقفي قالك حقي قويتا بيسوع كريستوس قالك سيفي كاب كل تزعف الشيف جبل لحم ياون مسلتني بشم يسوع كريستوس أب تأبا زلو نفسي مثلا ترعم كبتخ معبلهم تأت كبد بقيتا بيسوع كريستوس متقل الله نجاراتهم هيواتهم كله تشبق كون تقلقوا بيسوع كريستوس سم إجزابير قويتا سرعي أبو هسبيتالات زلو أبو جناتات زنبرو علي جيب لهم زختامات مبلتات إجزابير قويتا متقل اللهنا نسخة أبو مبلتاتن هاليلويا إجزابير قويتا سرعي زختامات سنيخة كذكرهم قويتا بشم يسوع أبت أبابهم أمولا علم زلو إجزابير قويتا سرعي بستفعل عليه مكرا زحلفو بساعات نتقللونا بسمي مستقليو إلكيخا قويتا يوهابكم بسمكا تقلنا قويتا مفنطرهم كبتا تقلنا شقرهم كرقف تقلنا حمامهم كفوة تقلنا بيسوع كريستوس سب يزيابير قويتا سراويت هاليلويا قويتا نسخة تخل أملاكيخا تحياويت إركا تحلف قويتا بيسوع سب أبستفعل عليه علم أبزن نبرلو علم يزيابير أبو بشم يسوع كريستوس نهزبنا قويتا يسوس بكل مكرا زحلف زلو أب لبيع أب استفال عليه مؤثرت زلو جابير قويتا سراويت حرنت بحرنت كمالالس هاليلويا كتفتحو أبو بشم يسوس نقرات هيواتو كتلوت هاليلويا نتاستج أنقات نفسي جابير هاليلويا كتردات ألنا قويتا تمنزيخا توجيخا قويتا بيسوس كريستوس تعلمات زبالة كله كجفف مكرا زبالة بشم يسوس كريستوس كله كجفف ጭንቀት ዘበለ በሽም ኢየሱስ ክርስቶስ ሁሉ ከገፈፍ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ሆይ ረዳዩ ጎይታን ስኻት ረዳ አምላኬ ካሞት ተመስገን ተባረክ ያው አምላኬ ካ ተባረክ ጸሎት ጻድቅ በግብራስ ብዙህ ተስልጥ ጽሑፍ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ብዙህ ስለዘስልጥ ጎይታ ተመስገን ተባረክ ሃሌሉያ ተሐሚም ዘላ ፈውስ ስለዝኾነሉ تأثير زلو مفتاح سلازخونلو أبتأبا زلو እግዚአብሔር ናብራሃዋ ስለዝወጥ ተመስገን ኢየሱስ ክርስቶስ ያው ይኸሞ ተባረክ በሽም ኢየሱስ ክርስቶስ አመናሞ ተዛረብና እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከሙ ስለትገብረ ድማ ተመስገን በሽም ኢየሱስ ክርስቶስ ንምሸትና ጽራሐለፎ ሃሌሉያ ነገራትና ንስራሐለፎ ንህይወትና ንስራሐለፎ ንሽጉምታትና ተቋጣጣር በሽም ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር አብ አምላክ ይኸሞ ተባረክ بتي زسمركا ودغا بشم يسوع كريستوس كبر نبكالونا ابيتن تأزازنتن سجدتن نعخا نبينخا يكون غويتا بشم يسوع كريستوس امين ليسوع كريستوس سم امين نسخاتكم بروكاتكم ابيتكم اب حضاركم اب هيوتكم اب زمنكم اب ولدكم اب كل نغراتكم እግዚአብሔር مساكم يكون تباركوا سلام املاك سلام كريستوس هاليلويا حسابكم امركم بكريستوس غير تايغبرو يحلوا بشم يسوع كريستوس شالوم تبارك